گهرايون ٿا پنهنجن ڪلاڪارن کي جيڪي توهان جي سامهون پيش ڪندا لال منهنجي پت رکجين ڀلا ڇاڪاڻ جو سڀ ڪجهه ڇڏي تون آئين پنهنجي وطن جي خاطر ليڪن تو ساڻ آندي پنهنجي اباڻي ٻولي سنڌي اباڻي ٻولي ان مٺي ان مٺڙي ٻوليء کي نه وساريون، ڪير به نه وساري. پنهنجي گهر ۾ ننڍڙن ٻارن سان اسين سنڌيء ۾ ڳالهايون. هتي توهين ويٺا آهيو پالڻهار پنهنجن ننڍن ٻالڪن جا، جن کي توهان پيار سان محبت سان هيڏو وڏو ڪري نپايو ٿا، پنهنجي سڄي جاگير ڏيو ٿا، هيترا سڀ پئسا، مڻيا، ڪپڙا سڀ ڏيو ٿا ته اهو توهان جو فرض آهي ته توهين هنن کي پنهنجو ورثو، اسان جي هيريٽيج سڄي سنڀالي ڏيو جنهن ۾ اسان جي ٻولي به شامل آهي. سنڌي سنگت طرفان اسان ڪيترن ئي اسڪولن ۾ وڃي ڪري سنڌي ۾ سنڌي پڙهائڻ جي ڪوشش ڪئي آهي. اسان جي طرفان ڪيترا ئي بيت اسان ٺاهيا آهن نوان ۽ آن لائين اسين ٻارن کي سنڌيء ۾ سکيا ڏئي رهيا آهيون. اهي سڀ ڪوششون جيڪر توهين به ڪريو اسان سان گڏجي ته ڪاميابي اسان سڀني جا قدم چمندي ڇو جو جيڪو اسين ڪم ڪري رهيا آهيون اهو پنهنجي مادري ٻوليء لاء ڪري رهيا آهيون، ماتر ڀاشا لاء ڪري رهيا آهيون جيڪا توهان جي به ماتا آهي اسان جي به ماتا آهي تنهن جي ڪري اڄ جهولڻ کي به توهين پنهنجي من سان دل سان اها ڳالهه ضرور چئو ته توهان کي ۽ توهان جي پاڙي وارن کي سمت ڏي ته گهر ۾ به سنڌيء ۾ ڳالهايو، ٻاهر به جيڪڏهن ڪو سنڌي ماڻهو گڏجي ته ان سان به سنڌيء ۾ ڳالهايو. ۽ هاڻي وڌيڪ اسين لالڻ کي روڪي نه بيهارينداسين، ان جي جيڪا ڪنداسين ڳالهه ٻولهه ان سان اها ٿيندي هنن ٻنهي ڪلاڪارن سان، موهت لالواڻي. ۽ حميرا چنا توهان جي سامهون ايندا ۽ پيش ڪندا لال منهنجي پت رکجئه ڀلا. توهان پوء هتي نچي سگهو ٿا. لال منهنجي پت رکجئه ڀلا جهولي لالڻ لال منهنجي پت. هو لال منهنجي پت رکجانء ڀلا جهولي لالڻ سنڌڙي جا سيوهڻ جا سخي شهباز قلندر هوء دمادم مست قلندر سخي شهباز قلندر دمادم مست قلندر گلي گلزار قلندر هو لال منهنجي لال منهنجي. Put your hands up. چار چراغ تنهنجا ٻرڻ هميشه. چار چراغ تنهنجا ٻرڻ هميشه. چار چراغ تنهنجا ٻرڻ هميشه. پنجون مان ٻارڻ. پنجون مان ٻارڻ آئيان ڀلا جهولي لالڻ پنجون مان ٻارڻ آئيان ڀلا جهولي لالڻ سنڌڙي جا سيوهڻ جا سخي شهباز قلندر هوء دمادم مست قلندر سخي شهباز قلندر گلي گلزار قلندر لال جو پهريون نمبر سنڌڙي شهباز قلندر هو لال منهنجي هو لال منهنجي. ماتا ان جون لالڻ جهول ڀرين ٿو. ماتا ان جون لالڻ جهول ڀرين ٿو. نياڻين جا ڪندي، نياڻين جا ڪندي، نياڻين جا ڪندي ڀاڳ ڀلا جهوليلال. سيوهڻ جا سخي شهباز قلندر، دمادم مست قلندر، گل گلزار قلندر، سنڌڙي شهباز قلندر، دمادم مست قلندر. جهولي جهولي لال سڀئي چئو جهولي جهولي لال، جهولي جهولي لال سڀئي چئو جهولي جهولي لال، جيڪو به چوندو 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 جهولي لال. او منهنجي لالڻ جا جاتي چئو سڀئي جهولي لال، او منهنجي جهولڻ جا جاتي چئو سڀئي جهولي لال. Thank you.